رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في أحكام التنزيل والقرآن الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفثه ونفسه وأنكحوا الأيامى منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال كنا جلوسا عند رسول الله صلى الله تعالى عليه وسلم لا نجد شيئا فقال لنا رسول الله صلى الله تعالى عليه وسلم يا شباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض البصر وأحسن للفرج وَمَن لَّمْ تَسْتَطِعْ فَعَلَيْهِ بِالصَّوْمِ أَوْ كَمَا قَالَ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ رَوَاهُ مُسْلِمُ وَعَن أَلْقَمَ بْنِ عَامِرٍ رَضِيَ اللَّهُ تَعَالَى عَنْهُ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ تَعَالَى عَلَيْهِ وَسَلَّمَ خَيْرُ النِّكَاحِ أَيْسَرُهُ أَوْ كَمَا قَالَ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ رَوَاهُ الترمذيُّ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِ مُحَمَّدٍ كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اعز الاسلام والمسلمين واذل الكفر والكافرين واذل الشرك والمشركين واذل الظلم والظالمين اللهم انصرنا على القوم الكافرين وانصرنا على القوم الظالمين وانصرنا على القوم المشركين اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك اللهم احفظنا من البلاء يا حفيظ فإنك خير الحافظين اللهم اشف امراضنا واشف سقمانا واشف امراض المسلمين في كل مكان اللهم آتِ رِكَابَنَا وَرِكَابَ آبَائِنَا وَأُمَّهَاتِنَا وَأَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا وَأَمْوَاتَ الْمُسْلِمِينَ مِنَ النَّارِ اللهم آتِ رِكَابَ أَمْوَاتَ الْمُسْلِمِينَ مِنَ النَّارِ اللهم أَدْخِلْهُمْ جَنَّةَ الْفِرْدَوْسِ يَا عَزِيزُ يَا غَفَّارُ اللهم اغْفِرْ لَنَا وَلِوَالِدَيَّ وَلِجَمِيعِ الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَالْمُسْلِمِينَ وَالْمُسْلِمَاتِ الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطيئات برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما رب زدنا علما اللهم تقبل دعاءنا وتقبل صلاتنا يا سميع الدعاء اسم دعاءنا اللهم نجنا من آفات السماء اللهم نجنا من آفات السماء ومن آفات الأرض يا حفيظ فإنك خير الحافظين وبك نستعين يا فتاح يا سميع الدعاء آمين يا رب العالمين تمام قسم کی حمد و ثنا شکر و سپاس بزرگی برتری تس وحد اللہ شریف رب العالمین اس کن حق سزاوار یمس ونکس اطراف چن پتہ کرین یت بہترین جائے عظیم مقامس پہ جمع اللہ تعالیٰ سند گر یہ رب سند فضل تو امتنان اس ونکس امن کس گرس من رب سندس گرس من مسجد چاہے لکٹ آسی یا بڑ آسی یم چھ اللہ تعالیٰ سند گر یمن متعلق فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم
فاروق احب البلاد عند الله مساجدها تم شهر چھ اللہ تعالیٰ تم گام چھ پسند رب العالمین من مساجد آن زیادہ وابغض البلاد اسواقها تم شہر چھ یا کرم رب العالمین تم چھ ناپسند ربس یہ زیادہ آن بازر امی اعتبار امن کس گھرس اندر اور اخ بہترین مجلس یت ون نکہچ مجلس یہ سان خطر خیر برکت مقام ونکس اتنس جمع اور اللہ تعالیٰ سندس رحمتس اندر مغفرتس اندر ونکس اور ام پتن بے شمار درود السلام درود رحمت درودن گال برزات خیر اللہ محمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پہ اس اللہ تعالیٰ سن پیغام واتنو اور اس اللہ تعالیٰ ہن بنو پن وتاؤت یم اس رہبری تو رہنمائی کر دین حقس کن توپت یت ون نکہچ مجلس یت مجلس اللہ تعالیٰ نش تھزر تو بجر یہ اخ سب محفل اللہ تعالیٰ سند طرف ونکس یتن یتن تم محفل یم مجلس آن تم مجلسن اللہ تعالیٰ سن مقرب فرشت توتام برابر پن پار آن بچھت حفاظت تاکہ ان گھس نرر وات کی نکاح عبادت اگر اس صحیح ڈنگ وچو نکاح عبادت اس انسانس فائشات نش تمو بر کان نش پتہ تھوان رکاون انسانس بلوغت پتہ ظاہر گسان نمایاں گسان امی اعتبار نکاح اخ بڑ عبادت لہذا نکاح کرن نصف دین مکمل کرن فرموٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم اس صاحب نکاح کرن زائر ام سن نصف دین گو مکمل فلیت تکل نصف الباقی پت پز تمس اللہ تعالیٰ ہس کھوچن باقی زندگی مز اس امس نصف دین گو مکمل ام پت گھس امس کمپلیٹ دین یعنی پت اللہ تعالیٰ ہس کھوچ اور چونکہ نکوک لبھی مانا چھو نزدیک یون قریب یون تمن لکن ہون یا تمن یما آسن چھ باسط لڑکی یا لڑکی بلوغت پت یم اجنبی اوتام چھ آسن اوتام چھ یمن پانوان نظر تراون تہ حرام مگر ام پت نکاح پت چھ یمن نظر حلحال اللہ تعالیٰ چھ قرآن حکیمس مز اس باون فرمان رب العالمین وَأَنْكِهُ الْأَيَامَا مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ رب فرماون میانو بندو چاہے سو تو ہی جلدی کرو پنن بچن نکاح کرنے کی صورت سندر تاکہ برائی نش انسان بچت لہذا مسلمانوں سے ضروری یہ رب سند احسان یہ رب سند فضل کہ الحمد للہ اخ دین دار گھر یا گبر مل سند طرف تین دار گھر کوڑ مل سند طرف تین دار گھر یمن گھرن آو پانوان حکم مسلمانو پن لڑکی ہند پنس لڑکی سن نکاح کرو اور تھی ثو وچان گڈنیت کی صحیح مسلمان نماز پڑھن ولی تقوا گزار یمن چیزن ہند عجب تھوان بڑ خیال اد گو مال وچن اد گئی دولت وچن اد گئی باقی چیز وچن مگر گچن دین گچن دین داری بپور کن لکن ون واللہ قسم واہ واہ دون لا شریک سن عظمت اس یتنس یہ کوڑ مول یا باسط سرپرست یا باسط ولی سہ خوش قسمت کی لڑکو الحمد للہ دین دار تمہ انداز کہ یت جائے بسن تت ترو ام توحید علم اور یہ اللہ تعالیٰ ہن بنومت ام اعتبار سٹھا رت یہ میل انشاء اللہ یہ زان یہ معلوم انشاء اللہ لڑکی تہ دین دار یہ توقع یہ امید یہ انسانس یس تو پاس
اور گچھ وچھن اک مسلمان آج تم تم رسمی نکاح کران تمن شرارت کھسن امن لڑکن کیا ریش تھوت تم دپان اتن ہے ریش وول گھن آن یہ باس بڑ یہ باس زیادہ عمر مگر تھی وچان یہ تک سنتس پہ عمل کران اس فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو کلیا اوتر کلیا مسلمانو ریش ترا یل ریش بڑاو اچھ اللہ تعالیٰ ہس نش اعزاز غرض ون مقصد ان کے بلایا مامن کم و صالحین من عبادکم و امائکم ان یکونو فقرا رو فرماون اے مسلمانو اگر تہ ماہت ماتحت کا پنی زندگی آس گزارن یعنی باسط نوکر باسط خادم باسط غلام اگر سو نیت آس اگر سو صالح آس اگر سو واقعی دین دار آس اگر سو نماز پرن وول آس اگر سو تقوی گزار آس تہندی نکوک تہ کریو سنز اگر تمس نکھچ آس ضرورت فرمانی فکرا اگر چہ سو آس کمزور تہ اگر چہ سو آس ضعیف تہ اگر چہ سو آس محتاج اگر چہ سو آس غریب کانہہ پرواے چھن پن کور کرو تمس سوال اس دیندار آس اور یغنیہم اللہ من فضلہ اللہ تعالیٰ تمس پن فضل تو امتحان ست مالدار بناوان اللہ تعالیٰ تمس غنی بناوان اللہ تعالیٰ تمس مال عطا کران لہذا اے مسلمان تم گابر میں کور گئی غریب گرس خبر امس ہکیا یہ خاندار پالت خبر یہ خاندار ہکیا ام سند رزقک سبب تلاش کرت تم گابر کی ثو رب العالمینس پہ بروس اور یہ تو خیال یہ دیندار یہ اللہ تعالیٰ کھوچن وول یہ حقیقت من مسلمان با کردار با اخلاق یہ ہسا ہکی چان کور پریت کان سہولیت میسر تھیت دین مطابق لہذا ان گابرت یغنیہم اللہ من فضلہ کچا آس و تہ وچ مت تم کال اکس سٹیجس پہ دپان ہے یہ بچور لاچار یہ بچور غریب مگر تس رب العالمین یاری کران تس رب العالمین فضل کران اچانک تم بڑس سٹیجس پہ کھسان تم اللہ تعالیٰ تمن اللہ تعالیٰ مالدار بناون مال کران رب العالمین عطا انسان ونان ہے یہ رات تان یس سٹیجس پہ اما یوت عالی شان مکان اما یز بڑ گاڑی اما یوت بڑ باغ اما یہ کت پہ کمس اللہ تعالیٰ عطا عقل حیران گسن مگر ربس نش فیقون بن سا تو سہ بنان کس فرمائے رب العالمین دی تہد توفیق یعنی کس دی اللہ تعالیٰ رزقک توفیق سہ کر تم سن وفی سما آئی رزقک مسلمان تہد رزقک اعلان اللہ تعالیٰ کران عرش پہ کمیک ٹھیک فکر یغنیہم اللہ من فضلہ واللہ واسع علیم پز پہ اللہ تعالیٰ سٹھا وسعت وول سٹھا دن وول سٹھا عطا کرن وول پنن بندن اور سانن پنن بندن ہند حال تمس معلوم کس کیا ضرورت صرف چی ادبونی استجب لکو روشی فرما میان منگو ون کیا ضرورت ون کمی چیز ضرورت ون کیا ساران عطا کرن وول دن وول کن حضرت اللہ جل جلال ہو جل شان ہو سہ کری ٹے عطا سہ دیے سہ چیز یمہ چیز ٹے ضرورت آس اے مسلمانو لہذا ات من تغافل کرن کی دعا کرن منگ منگ کرن آجی کرن ان کی سوری کرن اللہ تعالیٰ ہس یغنیہم اللہ من فضلہ واللہ واسع علیم
منز بوچ الله تعالی سٹھا وسط وو سٹھا دن وو سٹھا عطا کرن وو تمشی بھی بندن ہن حال معلوم کس کیا چھ ضرورت یشے آئے مبارک لفظی ترجمہ حدیث مبارک اس میں بہوالے مسلم شریف تو ابروٹ کے تلاوت کو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی رسول رحمت صلی اللہ علیہ وسلم نشوس حکم قرآن حکیم دہن ورین حکم قرآن مجید تفسیر مفسرین قرآن بنی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ یہ کرن بیان دبن کننا جلوسا عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس اساس اکلیٹ جوانی حالتس منز ٹوٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم سنز اکس محفل منز اکس مجلس منز لا نجد شیئا اسے اس نے بانکا کہیں اسے اس میں نکھا وروئی اجی ترکیٹ نظر سنس شباب پنس کن ٹوٹس پیغمبر اعظم صلی اللہ علیہ وسلم اجی فرمونیا شبابو منستتا منکم الباعتا فلیت زواج اے نوجوانو یس کی تہمن نکاس قابل گو فورن کرو سنکاہ اتمن کرو کوتہیا تاکیر کے جلدی کرو نکاہ جج اگر اللہ تعالیٰ کرو رحم نچس یا کوری وقتس پہ نکاح گو پتہ اگر تمس کن قسم کا غلطی گئی کا کوتوہی گئی تمیک ذمہ دار تم سن پیرنٹ کیا فرمو ٹاٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم کلکم راء وکلکم مسئول عن رایته اے مسلمان تہ مز پریت کا ذمہ دار اور پریت کسی کسی پن پن ذمہ داری متعلق پرسن اخ خاندار پن گھر ذمہ دار عیال ذمہ دار امس حکم آمت اے نوجوان اے گھر کی خاندار یل سو پان نماز پن خطر مسجد کنت نیرک ثی پنس عیالس تستخ ثی پن کورین پن نچو تستخ گوبر تلت پانس ست اگر نا خدا تعالی بچین کن سات مان مے ٹھوتھی نک مگر اگر سہ پانے ہوت نماز پڑت عیالس ونک نا پن کھین ثی تیل مسول ٹھے پریشی پناہ اللہ تعالی ات متعلق یتھے پہ اخ لڑکی یا لڑکی بالغ گئی یہند نکوک تلاش کر اتن کوتاہی کریں کہیں یہ برابر اکس مسلمان وقت آس اگر آس واللہ خاص کر سٹی من شہر اندر کور گم بچار کور مول زن کور ہند تم سے معلوم کیا تمس بچار سمیشہ یسن مول موج واہ میان کور گھس نکھ وسن با عزت پہ مے گھس نل قسم کھا داغ لگن یہ پریت کس ملس ماج آسن پن جائے احساس یوتاہ امس یہ بچی بالغ گھن تیوتہ امس آٹومیٹکلی اخ مانو تھی سہ خوف پید گھن ہائے مے گھن ون چی کور ہپر پکان یپر پکان یہ پریت کس ملس ماج یہ چیز سی کور رب العالمین سارے کور مال کر رچ دینس عزت کر رچ سنس عزت کر رچ کچھ کور بالے گمت پہ تم اوریش گمت مگر تم آئی آپ بنیاد پہ تر غریب گھر اگر نکاح آسی تک طریقس پہ گھن یت پہ ہچنو حضرت محمد رسول اللہ فرمو خیر نکاح آئی بہترین نکاح چھو رت نکاح چھو سو یت مز آسانی آس یت مز ڈیمانڈ آس یت مز سختی آس یت مز کن قسم تیت حساب آس یت نا کور مول ہک کور نکاح کرت اس لیے ساری کور مول ماج اخ دہس تام زبردست منتظر کہ سن بلوگت پہ یہ کور کار ویس نکھ مگر ونکن سماجس مز اخ چیز پھلومت یہ وبا یورن نکاح گمت اکی جائے ہوت بیس سی یہ گوبر اللہ تعالیٰ کرن رحم یعنی یہ امس مانو تھی نکاح بروٹھی رخصتی بروٹھی طلاق یسن دو یہ کیا قصہ گ
بہت بہت صحیح دین آمد سمجھ کہیں امی کن سن لڑکی وول بچور کھوژن دپن واہ تہ پتہ مے گھ تیت گرا میلن تیت لڑکا میلن امس کور یتن نم چیز گھن کہ یہ سانی احساس یہ سری زانان ونکن سانی کشیر وجمز رسمن رواجن اش ونکنس تم تم چیز نکان پہ ایجاد کرن یمن ہند ضرورت اس کی اگر صحیح طریقس پہ نکاح گسین کہ کور آسین بچار نکاح ورائی اور تمن تہ ضرورت آسن نکاح مگر بچار اور ایش گسن تمن چھ پرسن کہ یم چھ غریب گرچ یا یم چھ سماجس لائق کہ یم چھ تم تعلیم یافتہ کہ اگر قرآن کھا آس قرآن آسن پورمت تمن کن چھ زیادہ ونکنس رغبت کہ ساروی کھو تمہن گڈنیت وچ ہے ملازم کیا اگر ملازم تیل مانو نس کہین گو ان واپس پہ یقین تو پاس کہین اور اللہ تعالیٰ بچین اس تم چیزوں نش تاز کہ عبداللہ بن مسعود کرن بیان اس نوجوانی ہندس حالتس من ٹوٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم سندس خدمت اتے فرمو کیا شباب من استطاع منکم الباعتا فلیتزوج اے نوجوانو جس تہ من با نکاح گو جس تہ من نکاح قابل گو فوراً کرو نکاح کوتاہی مو کہ تاخیر مہ کرو کہ ات مز کرو جلدی کی فإنه أغض للبصر یہ نکاح چھو چانن تہذن اچھن ضمانت پتہ ہوں تھی کنس لڑکی برہ پہ وچت کہین وأحسن للفرج اور یہ نکاح چھو تہ شرمگاہ حفاظت پتہ ہوں نا تھی کھانا بر کام کرت کہین فإن لم تستطيع یہ آو فرمان اگر تہ نکاح کرن طاقت آس کہین مہلت مل کہین تھی ثو تیتہ دیندار کتاب لکھنس کن مشغول دین پڑھنس کن مشغول تہ یہ نکاح کرن کہین فعلیہ بالصوم خبردار تمس زیادہ سے زیادہ نفلی روز تھو فإنه له رجاؤن یہ تمس بچن وقت جہنم نش روز دہ روز کی انسان چاہے مولوی صوبی کس بے نکاح آمس تہ شہوت روزدری سی شہوت دور گسان روزدری سی پہ شہوت روزان اوے فرم تمس زیادہ سے زیادہ نفلی روز تھونے یہ نکاح ات شروط ات شرط تم کرو بیان ان شاء اللہ مختصر اندازس مز تو اختتام کرو فرمو یا ثلاثہ رحت الی بیوت بیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تر نوجوان آئے اک سات حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم سندو گرو مز اکس گرس اندر یم تمس آس ازواج متحراتن ہند گر یہ گر اس حضرت عائشہ صدیقہ ست اتے کور یمو عرض اس وچھاو اما ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم کچھا عبادت کرن کمی انداز کرن اس کر ہوئی سوال امت چی ماج حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی اکے کورک سوال حضرت عائشہ صدیقہ تو پیس ایسا انتا ہز ٹوٹ اس پیغمبر صلی اللہ علیہ وسلم سندی عبادت و خار حضرت عائشہ صدیقہ کور سیم تیدی عبادت و آخ یا تا اس وانا زد عطا سی کورن بیان کیا ونس دپن تیتہ زیٹ قیام کران ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز اندر پائی مبارکن ورم کھسان تورمت قدمہ تم سن پائی مبارک ورمس مز گسان مبتلا تیول زیٹ کرت کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک اکس رکعس مز بعض اوقات محمد رسول سن سورہ بکرا پرن گو اس ڈائن سپارن پہ مشتمل زہت تو شیشیت آئے مبارک اور اتے فرمونک وإذا سجد یم سات سجدس مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسن تم سات اس تیوت زور سجدہ آسن ازن بس گمان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
شاید نیو تشریف اشرف محمد رسول اللہ یہ تا زیر سجدہ کرن محمد رسول اللہ یس تہندی بات تک اخ زز کر بیان حضرت عائشہ صدیق اتے وہ تم ترنوے جوان صحابی یمو دو ہے اس کیا تیل کیا شیس عبادت کر اس نشی تیل کی ہی کر یعنی اس اخ کن مجھو اس نشی کی ہی کر اور بے کیا یمنو سی کی پتا یس رو قرآن اس مز فرماوت غفر اللہ ما تقدم وما تاخر من ذنبك يا رسول الله اے اللہ تعالی سنتا کہ پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم جن پتن بروٹن ساتھ نکاتا ہم چھ گڑے تھو رب العالمین ان مغفرت کرے ہم پتی اس عبادت تیز کران صاحب اس بازو کا تھن تو کیسے شو یوت پنس جس میں مبارک اس تکلیف دیوا فرمان سکھ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا تو چھو نا یسار بگسس بنن انی عبدن شکورا اللہ تعالیٰ سن شکر گزار بن تو چھو نا یہ غور فکر کرا بہرحال ون مقصد چھ کہ یمو تریو نی تر ڈسجن سان اعتبار نی رچ کیا ون دوپ لا انام ابدا اس کی پاکن شنگے نہ بزا برو صرف بیدار راتس تہ دہس تہ بکر عبادت ہو بیاکھ ووت ایم ون لا افطر ابدا بکر نہ اس کی پاکن افطاری روز ہمیشہ روزدار بی ون یہ بی دوپ لا اتزوج النساء بکر نہ خاندری بکر صرف عبادت ہو ایم پت درائیم تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے فرمو حضرت عائشہ نے کر بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے جوان حض ایسے امیتی اور صحابی تمو حض نیو یتبا ڈیزن نبی پاک صلی اللہ علیہ وسلم زیبن اک صحابی آلوس دوکنا تمو نک یوک ترشو اے ای بلاو اجے فرمو نک انتم اللذین قلتم کذا و کذا تو ہی چھو اتیم یمو مختلف ڈیزن چھنی میں دیت پاٹی پاٹی مت قرآن احنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی حس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمونک اصومو و افترو بچس روزر تی روزن افتار تی شس کرات انامو و ارکدو بچس راتس نمبر تی کرات مگر بیدار تی شس آسان تحجد خطر شس وطان و اتزوج النساء میں چھ واریہ نکالا تالہانا تا کرمت یم چھن تھوڑ بنن عبادتس کے یہ تو عبادت امر ہو تہ خبر کچا عبادت کرت لہٰذا اس تہ جنو یم نی واپس ات چھن روز رب العالمین کی فمن رغب عن سنتی فلیس منی اس میں سنتس انکار کرت سنا سا چھ میون امتی کہین یہ فرمو محمد رسول اللہ بہرحال ان پہ بدلاؤ ان تو بہت عرض کران ات نکاس ٹور شرط یم گس کمپلیٹ گسن تو نکاح گڈنک فرموک ولی یہ الحمد للہ سہ مجلس ونکن یتن بذات خود لڑکہ تہ موجود یہ رب سند اخ فضل تہ امتنا یہ مجلس یل مسجد مس تلی یہ رب سند احتیاط گو ولیس متعلق فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکے میں انداز گس آس گی فرموک المسلم العاقل الفہیم سہ گھس آس مسلمان بیس گھس آس عقل مند بیس گھس آس سمجھدار البالغ بیس گھس آس بالغ لوکٹ لگ نا ولی نابالغ لگ نا ولی فرموک ام سند اوصاف گھس آس یہ گھس نماز پڑھن وول آس یہ گھس تقوا گزار آس یہ گھس دینس پہ ابرن وول آس یہ واریہ اوصاف بہرحال فرموک گڈنک اعزاز مالس یہ اعزاز ولی آسنک اعزاز مالس اگر مول خدا نخواست موجود آس تیل بوئے بڑ بب نانہ بڑ بب تہ یہ مل بڑ بب تہ ماج بڑ بب تہ اور اتھے پاٹھ پیتر تہ بوئے تہ اتھے پاٹھ یہ مام تہ پپو تہ حتا کہ یہ کیا ون اگر کسی لڑکی ولی آس نہ کہین کہین رشتس مز آس نہ کہین تمس آو علماء کرام لکھن کہ تمس متعلق حض امام القریہ کے ولیوہا اس گامک امام آئے سو تم سن ولی ولیس ورائے چھ نکاح
Gelin. Böyle işi zor olur. Elhamdülillah. Yedim çağız kuvarı mol vücut. Elhamdülillah. Doçmaz. Doyaz. Elhamdülillah. Şükür Allah'tan haskuni maydışı dili. Yeli daşma işi razı olmadı. Yeli veli işi daşma yeten az razı olmadı. Daşma işi layık olur diyet. Elhamdülillah. Allah'tan hasmanga parvardigara yerişti poşuna. Mai muhabbet kar katab. Parvardigara emiz kodi pur reyze. Rıbıl alemine rut bahar reyze. Emiz gömres pur reyze. Ay azmat vali aga iman dizi panvay milzar. İman dizi panvay mai muhabbet. İman dizi ahkak sin hukuk samjan tawfiq. Parvardigara ne amal bad keze katab. Rıbıl alemine yiğinden validenin kezi rösh. Yim tezek mahfuz. İman kezi hafazat. Rıbıl alemine panun fazlu karam kezi katab. Govar nuk sharat chwal is complete alhamdulillah doyam farmao wa shahidain adlay is quran allah taala quran majid as nikhas mas gasan kam se kam zgawa as taik masu ramzan sub taik us kus zgawa ta shu god alhamdulillah shasalatan yetanas tashu pani mujud alhamdulillah.